چی رقابتی جالب، چی رقابتی دیدنی بود. و در مرحله دوم اکنون باز دو چهره هر دو هم از تاجیکستان هستند. منصور میرزا علیزاده با جودوگی سفید و این چهره عمر رسولوف. چی شناخت دارد از عمر رسولوف شما؟ مسابقه درست پیش گذشتگی در وزن شاید 90 کیلو باشد، 81 کیلو باشد، در جام رسول مقیف مقام اول گرفتند. و در مدت 3 روز یعنی پرتافتن وزنی ورزشکاران هم این امکان دارد یا نه؟ امکان دارد البته. چون که قبل از رقابتی ورزشکاران ما با یکی از آنها هم صحبت شدم. او گفت که ما ببینید پرتاب زیبای بالای شانه پانسیای نگه بسیار در اوج اعلا اجرا شد، سرعت بلند. بله، به همین ترتیب این میرزا علیزاده بود که از خود قدرت و توانی والا به نمایش گذاشت و حریف را از صد راه برکنار کرد. به همین ترتیب دوستان عزیز ببینید چگونه ورزشکاران طوفانی آغاز میکنند، چگونه بر سمت چپ. نظر شما چی است در مورد همون لحظه های قپیدن؟ در درجه سطحی و درجه عالی اجرا شد اصولی سیانگی. قسمت قپیدن چگونه موفق بود؟ ببینید هم از دست هم از گریبان و بعدا خود را با دو زانو به قسمت تتم پرتاب کردن و حریف را و اینک دوستان عزیز با مرحله سیوم رقابت ها می رویم، جایی که کریمزاد نوروز در برابر عمر رسولوف قرار می گیرد. این هم عمر رسولوف پهلوان خوب هستند. بله، هر دو هم پهلوانی با استعداد. از نظر اجرای اصول های پرتابی در جودو هر دو هم تجربه خوب دارند. ولی ببینیم کدام از این دو چهره در برابر همدیگر استعداد شایسته را به نمایش میگذارند. نوروز کریمزاد در رقابت اول بسیار طوفانی شروع کرده بود، یا شروعی بسیار خوب داشت، حریف از ازبکستان را مغلوب کرده بود. بله. در دور دویم ورزشگری ازبکستان که یک دور پیروز شده بود بر عزیزالله میرزویف، ولی از نوروز کریمزاد شکست خورد. در این قسمت از رقابت که مهمتر هست، باز چهره های با قوتتر، با استعدادتر رفته در صد این ورزشگران قرار میگیرند. بله، بعد هر دور حریف پرزورتر شدن میگیرد. عمر رسولوف یک دور استراحت کرده بود. در دور دوم بر میرزا علیزاده منصور پیروز شد و پیروزی او هم با اجرای اصول های جذاب و دیدنی رقم خورده بود. به همین ترتیب در این قسمت از رقابت ببینیم با تعبیر دوش آمد نکرده ایستاده است و داور رقابت فکرم با رسولوف آگاهی داده می شود برای یا به هر دو؟ به هر دو با سبب کمکوری یا کمفعالی. بله. و شما بار در عین رقابت دست پروران یا شاگردانتون همین گونه اصطلاحی را به کار میبرید که مثلا گذشتگان ما میگفتند در گشتین ملی بابایان ما که
доваш омад накард. не ягон бор истифода набурдам ин ҳолатро. суханҳоро истифода бурдагӣ нестем. ё як коршиноси бисёр муҳаққиқе доштем мо ки мегуфт дар гузашта ҳамин бобоёни мо ҳам мегуфтанд, яъне дов ҳамон ҳила бубинед ба ҳамин тартиб билохира ҳамон усул, ҳамон наҳва ва ҳамон бобе ки истифода кард бисёр ҷолиб буд ва ана ҳамин гуна ҳаракатҳоро дар гузашта яъне бобоёни мо мегуфтанд ки акнун доваш омад кард ва одамои пеш одамои калонсоли гузашта суханҳоро бисёр истифода баъдан аз ҳамон муҳаққиқ пурсидам ки дов дар истилоҳи байналмилалӣ ба чӣ истифода мешавад ва мегуфт ки ҳамон приёме ки русҳо мегӯянд ҳамонро ҳам мешавад дар баробари оне ки усул гуфт мешавад дов ҳам гуфт, яъне дар гузашта мо бисёр шунидем. бубинед чӣ гуна ҳамин то охира анҷом дод контрол кард, хуб инҷо таодули ҳарифро хуб истифода контрол карда тавонист. бале пешпой дода. бале ба ҳамин тартиб Расулов Умар як чеҳраи бо истеъдодро аз сади роҳ бардошт ва ба марҳилаи чаҳоруми рақобатҳо рафт. вазнабардоронро мебинем рӯи навор ки ҳамчун мухлис барои ҷудокорони кишвар яъне мухлисӣ омаданд. ду паҳлавони вазни то 81 кило мубориза хоҳанд бурд дар рақобатҳои навбатӣ. рӯзи дуюм аз дӯстони азиз, нафароне ки тоза ба шабакаи варзиш пайвастанд ки набарди паҳлавонони кишварҳои тоҷикистон, Россия, Узбекистон ва дигар кишварҳо дар ҷоми президенти ҷумҳурии Тоҷикистон миёни ҳам набард мебаранд. ҳоло акнун дӯстони азиз, рақобат барои баромадан ба қисматҳои минбаъдаи финалӣ ба қавли дигар инҷо Умар Расулов бо Шодмон Ризоев миёни ҳам рақобатро шурӯъ хоҳанд кард. моро ҳамроҳ бошед дӯстони азиз ва набарди паҳлавононро тамошо хоҳем кард. дӯстони азиз, инҷо набард дар вазни то 81 кило шурӯъ шуд. ин ҳаштумин мусобиқоти байналмилалии гӯштини ҷудо барои дарёфти ҷоми президенти ҷумҳурии Тоҷикистон миёни паҳлавонон. ҳоло акнун набард оғоз мешавад ва мо аз набарди Расулов Умар бар муқобили Риёев Шодмон дидан мекунем. дар инҷо паҳлавононе ки ҳарду ҳам таҷрибаи гӯштини ҷудо доранд ва ҳарду набарди хуб оғоз карданд. خب دوستان عزیز، اکنون من میخواستم کمی درباره این پهلوانان برای شما معلومات دهم. رسولوف عمر پهلوان است که جمهوری تاجیکستان را معرفی میکند و رقیبی او باشد از روسیه، از شادمان رضایف. حالا ببینید در اینجا پهلوان تاجیک بسیار عمل نیک را برای باقی کردن رقیب است و هیچ قرار نهایی خود را برای یک وعزری فقط به دست آورده است. رقیبی او قبلا تا سال 2019 در از جانب جمهوری تاجیکستان رضایف شادمان برآمد میکرد. 2017 در جام آسیا مقام اول یعنی برنده جام آسیا بود و 2019 در آسیا هم در مقام دوم قرار داشت. در چنچیکی ازبکستان در مسابقات جام آسیا شرکت ورزیده بود. یک مرتبه مؤلف جام آسیا است و یک مرتبه دیگر در مقام دوم است. 2017 2019 همین پهلوانی که حالا کیمانوی کبوت با بر کرده بود این شادمان رضایی بود. با یک وزر این پهلوانی روس با وزیر به دست آورده عمر رسولوف این پهلوان روس رو به باک دارد و کوشش دارد. ببینید جهدی یک پرتافت زیبا، ولی افسوس این پرتافت وزیر نبود به خاطر که
اگر بگوییم که قسمت پشت با زمین آمد از این خاطر هیچ حساب کرده نمیشود. خب دوباره به هر حال در اینجا نظریف از کمیته تدارکات طلب میکند که این پرتوف رو دوباره پیشکش همگان گردانند که در اصل بود یا نه. اما تا جایی که من از اینجا دیدم در این پرتوف هیچ امتیاز دیده نمیشد. به هر حال تکرارا این پرتوف رو میبینیم. ببینید دست از بیرون است، به این خاطر باید یک کتف زیری شکم باشد و از این خاطر حالا تصدیق نمیشد. حالتی تکرار رو پیوسته برای ما نشان دادن و اکنون هجوم های نوبتی این پهلوان تاجیک تبار روز که عمر رسولوف است، شادمان رضایف است در اینجا برای به دست آوردن امتیاز نوبتی و نظریف اشاره دارد که آنها در مرکزی میدان مبارزه برند. خب دوستان عزیز، پهلوانان دیگر کشورها همچنین جو از وزنه برداران گفتیم در اینجا یکی از وزنه برداران نامی هم خیرالدین رضایف حضور دارد به خاطر مخلصی از شادمان رضایف و نبرد. ببینید رضایف خیلی کوشش دارد این نبرد اصولی او چه مطر را بخواهد بکار برد، در اینجا موفق نشد. دوباره خود زیری پرتوفتی رقیب موند و از فکر میکنم این باخت پهلوان روس است. در اینجا عمر رضایف عمر رسولوف بسیار خوب کوشش کرد، عکس العمل را به کار برد و شادمان رضایف اشتباه کرد. حالا به هر حال تصدیق نشده است وزری و تکرارا حالتی را ببینیم. ببینید پهلوان روس عمل را انجام داد و خود افتید. اگر در حالت تصدیق شدن این وزری پس عمر رسولوف با قسمت های منبعد می رود. حالت تکرار را میبینید. اینجا اشتباهی بزرگ از جانب خود رضایف شادمان بود. شادمان رضایف اشتباه کرد. هیئت داورانی را میبینند و قرار نهایی خود را خواهند برآورد. نه میگن گشتن است. اکثرا مخلصان هم اعتراض دارند که پرتوف وزری بود، ولی داور مرکز مهم اینجا قرار داور مرکز است و نبرد ادامه دارد. دوستان عزیز، شدای اول رو برای پهلوان ما نشان دادند و در حالت تکرار باز این شدا میتواند که با اوهو فرین اکنون این پون است. این پون است که 100% نظریفین سوری کامی اشو میگویند. فقط با پشت پرتافتند. اینجا عملی که بسیار هم خوب بود، ولی بار دیگر اکنون برای بازپس نظر افکندن به این پرتافت. ببینید اوهو اولی کار کرد. سلام علیکی بسیار هم امتیازی بلند دارد برای پهلوان روس. خب قرار نهایی نبرآمده است. هرچند طریق دست نشان داد، تابلو 1-0 نشان داده ایستاده است. حالا رسما در حالتی اما هر دو تخته پشت زمین بود. حالا ببینید نه وزری اینجا فکر میکنم نه ایپو نبود. شاید قراره نظریف درباره این وزری نشان دادن، برای ایپو نشان دادن با وزری تبدیل یا ولی هیچ امتیازی ندادند. اکنون گشتین ادامه می‌یابد با یک وزر پهلوان پیراهن سفید پوشیده جمهوری تاجیکستان. حالا گشتین ادامه می‌یابد. ببینید گشتای برگشته در اینجا عمر رسولوف می‌خواهد که سرف گیرد و باز خود یک مرتبه دیگر بسیار شکلی نادرست پهلوانی ما عمر رسولوف اینجا میتوانست که حتی برای رقیبان یک حالتی ناخوش آورد. حالا به هر حال باز دوباره رفر مرکز تقاضا دارد که این پرتافت رو ببینند چی بود. یک نبرد بسیار بحث انگیز میان این دو پهلوان در وزن تا 81 کیلو پیشکش کردید. اوهو بسیار خطرناک. جو میتوانم برای عمر رسولوف حالت خانسا که ما که طریق سر دفاع کردن به نظر گرفته شد. اگر او رو رفران یا هیئت کمیسیا به نظر گیرد پس گوشتین می شود. اونها خطاب دارند که گوشتین ادامه یابد. خب وقت سپری می شود
ҳанӯз чанд сония дигар боқӣ мондааст. ҳудуди 30 сония дигар ва набарди паҳлавонон идома дорад. шодмон ризоев кӯшиш мекунад ки дар чанд сонияи охир имтиёзҳои навбатиро ба даст орад ва гаштаю баргашта ҳуҷум дорад. як вазаре дигар. бале, вазаре ва ҳамин тариқ ду вазаре ба ипон мубаддал мегардад ва умар расулов паҳлавони мо ба давраҳои минбаъда меравад ва шодмон ризоев бошад дар рақобатҳои тасалобаш куштин хоҳад гирифт. мо рақобатҳои ниманиҳоӣ давраи вазни 81 килоро пешкаши шумо мегардонем. инҷо умар расулов паҳлавони пироҳани сафедпӯшида бар муқобили хусрав аламов гӯштин мегиранд. агар аз рӯи таҷриба гирем, таҷрибаи хусрав аламов аз мусобиқаҳои гӯштини миллии тоҷикӣ, гӯштини самбо, гӯштини ҷудо нисбат ба умар расулов зиёдтар аст. вале офарин, ин паҳлавони пироҳани сафедпӯшида умар расулов аз субҳ хуб медурахшад. ин паҳлавони пироҳани сафедпӯшида паҳлавонони қавиро шикаст дод. ҳам мирзозода, ҳам каримзода наврӯзро мағлуб кард ин умар расулов ва ҳамчунин шодмон ризоев паҳлавони қавӣ тоҷиктабори русро ҳам дар қисматҳои чаҳор якниҳоӣ шикаст дод ин паҳлавони пироҳани сафедпӯшида. вале то куҷо дар муқобили рақиби ҷоизадораш хусрав аламов дар вазни то 81 кило гӯштин мегирад, ҳанӯз норавшан аст. мо таваҷҷӯҳ мекунем ва аз набарди вазни то 81 кило шод хоҳем гашт. хусрав аламов афсӯс ки аз гӯштини ҷудо хеле дур рафта буд вақтҳои охир ба кор, вале бо вуҷуди ҳамин офарин ки ин паҳлавони яктаги кабуд пӯшида дар вазни то 81 кило бо ҳамин қади пасттар нисбат ба рақибон ба ин қисматҳо омадааст, ба қисматҳои ниманиҳоӣ. ҳанӯз мо аз бурду бохти ин паҳлавонон сухан намегӯем, вале аз ҳунари асиле ки хусрав аламов дорад мо борҳо гуфтаем ки дар сулодаи аламовҳо ин алишер аламов, амаки хусрав аламов, дар ҷоми ҷаҳони собиқадорони гӯштини ҷудо баромад кардааст. сомон аламов, бародари хурдии хусрав аламов, дар мусобиқаҳои ҷумҳуриявӣ, дар мусобиқаҳои мухталиф баромад мекунад. ҳоло худи хусрав аламов дар гӯштини самбо дар осиё хуб дурахшидааст. дар гӯштини миллии тоҷикӣ гӯштингирӣ гӯштин мегирифт. дар чемпионатҳои ҷумҳурии тоҷикистон ҷоизадор аст. дар гӯштини ҷудо сари китф усулро ба кор бурд, вале муваффақ нагардид. умар расулов паҳлавони қадбаланд аст. як шидо барои хусрав аламов нишон доданд. набард идома дорад. хусрав аламов дасту чанголи худро ба гиребони рақиб андохтааст ва самти ростро пеша гирифтааст. умар расулов бошад чанголи рақибро бармекунад ва ҳолати кандани даст
دوباره برای خسرو علموف شیدا نشان میدهند. در حالت یک شیدای دیگر نشان دادن برای این پهلوان پیراهن کبود پوشیده در حالت اجنان ندادن اصول. پس با خانساکی مکیو بعد از میدان میشود در حالت اگر شیدای سیم است پس این باخت است. باید خسرو علموف کار کند. نبرد ادامه دارد. علموف استینی رقیب را مستحکم داشته است. برای انجام دادن اصول حرکت دارد. عمر رسولوف باشد. اوه یک نزدیک به وزر برای پهلوان پیراهن سفید پوشیده عمر رسولوف. امکانیت بود. وقت سپری می شود. خسرو خوسکی در اینجا اصولی را انجام دید. حالت لدودن دست از جانب خسرو علموف ولی اجرا نمیگردد. عمر رسولوف جهد میکند که رقیب را زیر چنگال خود در حالت استحکامی قرار دهد ولی رفری مرکز طریق دست نشان میدهد که آنها برخیزند و گشتین از راستو شروع گردد. تجویزه کار به گلدن سکور رسیدنش است احتمال دار نیست. ثانیه های انگشت شمار باقی مانده است. 2-1 و گلدن سکور. اکنون نبرد عمر رسولوف با خسرو علموف در وقت اضافی در وقت علاوگی ادامه می‌یابد. خستگی علموف اما جهد و کوششی او برای امتیازی اول به دست آوردن اما خود مبتلای اصول خود میگردد. عکس العمل عمر رسولوف قوی خود را به کار برد و همین طریق علموف از دست رقیب مغلوب شد. خب علموف اکنون امکانیت دارد برای به دست آوردن نشان برنجی مبارزه برد و عمر رسولوف باشد به قسمت فینالی برآمد. نشان طلایی وزن تا 81 کیلو تلاش میکنند. معلم احمدوف پهلوی رحمت الله فرهادوف ایستاده است و حالا سراول پرتافت‌های وزن تا 81 کیلو مخصوصا خسرو علموف که از دست این پهلوانی قوی عمر رسولوف شکست خورده است نمایش میدهند. این دو پهلوان حالا من میگویم به کلام وسیل آمدن. خب عمر رسولوف ما درباره گفتیم که میرزازاده منصور از دست این پهلوان شکست خورد. نوروز کریمزاد از دست عمر رسولوف مغلوب شد. همچنین شادمان رضایف پهلوان روس از دست عمر رسولوف مغلوب گشت و همچنین در قسمت نیمه نهایی عمر رسولوف خسرو علموف را مغلوب کرد و به قسمت فینالی برآمد. رحمت الله فرهادوف باشد پهلوان یک تگی کبودی که او میبراید. رحمت الله فرهادوف در دیدار اول امان الله عظیموف را مغلوب کرد و بعدا مهراب زاده را شکست داد و محمد رحیم سرخانوف نیز از دست رحمت الله فرهادوف مغلوب شده بود. در قسمت نیمه نهایی رحمت الله فرهادوف یکی از پهلوانان نامدار را مغلوب کرد. این هم رجبوف بود و حالا به قسمت فینالی بر مقابل عمر رسولوف گشتین را آغاز کردند در وزن تا 81 کیلو. یک تگ سفید عمر رسولوف است
яктаги кабуд ба бар кардааст раҳматулло фарҳодов. умар расулов дурахши аввалинаш аст ки дар вазни то 81 кило дар гӯштини ҷудо ба ин мақомҳо наздик мешавад. дар вазни то 81 кило борҳо ҷумҳурии тоҷикистонро Акмал Муродов муаррифӣ мекунад аз ҳайати мунтахаби ҷумҳурии тоҷикистон. раҳматулло фарҳодов дар замин кор карда мубини рақибро самти дигар ҳаво медиҳад ва ҳолати асайкуми қарор гирифтан инҷо Умар Раҳимов аз дасти ӯ мебарояд. Расулов фарҳодов бошад, нафаси тоза мебарорад ва дубора омода аст ки бо рақибдарафтад. расулов дасти рости раҳматулло фарҳодовро доштааст. аксари муваффақияти раҳматулло фарҳодов ин аксуламалҳо аст. аз ин хотир Умар Расулов ин паҳлавони таҷрибадори рақибро мешиносад ва медонад ки бо ҳамон шева муқобили ӯ дастболо гаштан хеле кори мушкил аст. фарҳодов дасти ростиро ба рақиб намедиҳад. Умар Расулов гиребониро мустаҳкам доштааст. бубинед атрофи худ чарх мезанад. расулов кӯшиш дорад барои нишастан ва ҳамун шеваи раҳматулло фарҳодовро ба кор бурдан, шеваи рақибро сари китф. вале касе аз паҳлавонон ҳоло имтиёз ба даст наварданд. Сороб Раҳимов ин дидори паҳлавонони қисмати финалӣ вазни то 81 килоро ҳакамӣ дорад. як ҳуҷуми хатарнок аз ҷониби раҳматулло фарҳодов. Умар Расулов бошад, ҷаҳд дорад то остин аз чанголи рақиб барканад. инҷо заҳмати бисёр олӣ буда аз ҷониби раҳматулло фарҳодов, вале қувва нарасид. шояд бо ҳамин васила фаъолин қаҳрамони осиёи гӯштини ҷудоро рефер ҳам ба инобат гирад. дар назар дорам раҳматулло фарҳодовро. расулов Умар қадди баландаш ҳоло раҳматулло фарҳодовро дар як ҳолати ногувор овардааст. гӯштини гирифтани фарҳодов акнун аввалин шидоро шояд барои орад. бале як қадам қафотар аст раҳматулло фарҳодов нисбат ба рақиб. Умар Расулов дубора ҷаҳд мекунад. аз ҳамон амалеро анҷом додан муваффақ намегардад. амали хубро анҷом додани аст. дар инҷо паҳлавони яктаги кабуд пӯшуда Умар Расулов худро қавӣ нигоҳ дошт дар маркази майдон. чӣ бошад майдон ин маҷмӯаи бузург холӣ аз мухлисон аст. бояд инҷо як вазаре ба суд Япон ҳато медиҳанд.
басуди паҳлавони яктаги сафедпӯшида умар расулов акнун даст боло мешавад ва ҳамин тариқ барандаи медали вазни то 81 кило яъне барандаи медали тилло эътироф мегардад. дӯстони азиз, акнун инҷо ғолиб ва ҷоизадорони вазни то 81 килои ҷудои ҷоми президенти ҷумҳурии тоҷикистон дар соли 2021 низ маълум шуд. умар расулов дар вазни то 81 кило нишони тиллоро ба гардан овезон мекунад. фарҳодов раҳматулло дар мақоми дуюм. нишони нуқра ба гардан овезон кард. ва хусрав маъламов бо муҳаммадраҳим сарахонов ду паҳлавоне ки шодмон ризоев зарад мехоҳам ду паҳлавоне ки дар мақомҳои сеюм қарор гирифтанд. خواهش میکنم در وقت صدا دادن سرود ملی به افتخار غالبان مسابقه از جایهای خود برخیزید.